در پایان هفته کاری از استودیوی مرکزی رادیو آزادی در پراگ برنامه خبری رو تقدیم شما میکنیم. شعله گلخوجه هستم. 15 دقیقه دیگر در خدمتتان. نخست نگاهی میاندازیم به سرخط موضوعی امروز 14 سپتامبر. نظامنامه را دیگر کنید. نماینده بلندمقام توجیک در نشست سازمان امنیت و همکاری اروپا به کمبودی‌های این سازمان اشاره نمود. استفاده ارزش‌های دخوره در ارزیابی این یا آن پدیده سیاسی، در ارزیابی این یا آن حادثه و واقعه در منطقه سازمان امنیت و همکاری در اروپا است. پروازهای داخلی با خرج کمتر. شرکت سامون ایر برای خطرهای داخلی تاجیکستان از برزیلیا هواپیما آورد. یک به یک حساب دهید از منصبداران تاجیک طلب شده است تا بگویند چقدر مال و ملک دارند، اما این معلومات باز هم برای مردم عادی دسترس نخواهد بود. تفتیشگران کیهایند؟ دادرس‌ها کیستند؟ باز همان مقامدار میسنجد که صاحب ماشینی گرانبها و قصر و کوشک است. پرونده مادری که در خلاندن 10 سوزن به بدن کودکش متهم می شود به دادگاه رفته است. اگر گناه مهیا کریم و ساکن نویه رودکی ثابت شود، به او از 8 تا 12 سال زندان تهدید می کند. اول ماه ایول امسال پزشکان در بدن مدثر کریموف 9 ماهه سوزنها را آشکار کردند. آنها گفتند کودک نمی توانست سوزنها را مستقلانه فرو برد. مقامات تفتیشاتی گفتند در بیانات مقدماتی مادر اقرار شده است که به خاطر از روسیه به تاجیکستان برگرداندن همسر مهاجرش به چنین کار دست زده است، ولی خود مادر میگوید زیر فشار مجبور شد گناه را اعتراف کند. پزشکان 7 سوزن را از بدن کودک بیرون آوردند و حالا مدثر به جراحی نو آماده می شود. در ورشوا همان جلسه سالانه وابسته به حقوق بشر جریان دارد. طول این چند روز شرکت‌داران نشست در موضوع وضع مطبوعات و آزادی‌های دینی بحث کردند. معاون اول وزیر کارهای خارجی که از حکومت تاجیکستان نمایندگی می‌کند از سازمان امنیت و همکاری اروپا خواست که نظامنامه دعوت به شرکت در جلسه‌هایش را دیگر کند. او از آن انتقاد نمود که چند سال اخیر منبر این سازمان از جانب گروه‌های تندرو استفاده می‌شود. مومن احمدی با نظام‌الدین زاهدی هم صحبت شد و نخست برداشت او را از جلسه پرسید. من اون نکته را میخوام تاکید کنم که جمهوری تاجیکستان همکاری و مکالمه با سازمان‌های منطقوی و بین المللی را یکی از سمت‌های مهمترین سیاست خارجی خود قرار داده است. بنابراین هم اشتراک ما در جلسه دفتر نهادهای دموکراسی و حقوق انسان سازمان امنیت و همکاری از همین سیاست برمی‌آید. اون چیزی که به نظر میرسد اون است که امروز همون روحیه هلسینکی که به اساس فعالیت این سازمان از کاهش یافته است. باوری و اعتماد میان کشورهای سازمان امنیت و همکاری رو به کاهش آورده است و این چیز در جلسه دفتر نهادهای دموکراسی و حقوق انسان برملا احساس می شود. به نظر ما یکی از سبب‌های کاهش یافتن باوری و اعتماد این استفاده ارزش‌های دخوره در ارزیابی این یا آن پدیده سیاسی، در ارزیابی این یا آن حادثه و واقعه در منطقه سازمان امنیت و همکاری در اروپا است. در ارزیابی واقع و حادثه ها منفعت‌های این یا آن کشورها بالا می‌گیرد و نتیجه همین است که معیارهای دوگانه در ارزیابی حادثه و پدیده‌ها مورد استفاده قرار می‌گیرد. یک مثال بسیار روشن این اشتراک بعضی از سازمان‌ها و حرکت‌هایی که در کشورهای اعضای ساحه منع کرده شدند فعالیتشان یا تروریستی و اکستریمیستی اعلان کرده شدند، از جمله تشکیلات تروریستی و اکستریمیستی حزب نهضت اسلامی تاجیکستان و نه تنها این حرکت بلکه حرکت‌ها و سازمان‌های دیگری هم بودند که اشتراک آنها یا از جانب آنها استفاده گردیدن منبر دفتر نهادهای دموکراسی و حقوق انسان مورد اعتقاد و ایراد کشورهای دیگر هم قرار گرفت. برای اشتراک این گونه سازمان‌ها باید قاعده‌های دعوت سازمان‌های غیر دولتی را تجدید نظر نمود.
низомиддин зоиди муовини аввали вазири корҳои хориҷӣ бо радиои озодӣ суҳбат мекард. зимнан нишасти созмони амнияту ҳамкории Аврупо дар Варшаваро дар пойтахти Тоҷикистон низ пайгирӣ дорад. Афсона Якобиршо дар ин бора бо чанд коршинос ҳамсуҳбат шуд. аслан ин нишастҳое ки дар Варшава мешаванд, инҳо як нишастҳои маъмулӣ ҳастанд ва аммо атрофи онҳо чӣ гуна бархурдҳое буданд, задухӯрдҳои ниҳонии сиёсӣ буданд, инҳоро хеле маъруфу машҳур карданд ва диққати ҷамъиятро ба онҳо ҷалб карданд, бештар ҷалб карданд. дар ҳар сурат ман фикр намекунам ки масалан ба вазъияти сиёсии на танҳо Тоҷикистон, балки дигар кишварҳо умуман ин нишастҳо ягон таъсири мусбӣ ё манфӣ дошта метавонад. вале бубинед ба ҳар ҳол алон дар кулуарҳои ҳукумат роҷеъ ба авфи эҳтимолии ҳудуди 200 тан аз маҳбусони сиёсӣ сухан меравад ки аз ин бояд истиқбол кард, яъне ки давлати мо, ҳукумати мо як қадами дигар гузошт то ҷамъият боз ҳам дарк кунад ки мо бо яъне ҳукумат бо ҳарифону рақибони сиёсиаш он гуна бархурди баде ки талаққӣ мекунанд ва дигарҳо мегӯянд надорад. боиси таассуф аст ки дар Варшава бо истифода аз ин фурсати муносиб ҳизби наҳсати исломи Тоҷикистон ва баъзе созмонҳое ки таҳти таъсири ин қарор доранд ва намояндагони ваколатдори давлат бо ҳамдигар масъалаҳои гуногунро дар робита ба таҳкими ниҳодҳои демократӣ ва ташаккули ҷомеаи шаҳрвандӣ, дастрасӣ ба манбаъҳои иттилоотӣ ва умуман ба вуҷуд овардани шароити мусоид ҷиҳати рақобати солим миёни ниҳодҳои ҷомеаи шаҳрвандӣ ва аҳзоби сиёсӣ мавриди баҳс қарор медиҳанд. аммо он ҳизбу созмонҳое ки дар робита ба ин масъалаҳои мубрами давлатдории муосир ва ҳаёти иҷтимоиву сиёсӣ нуқтаи назари худро доранд ва дар тафовут аз намояндагони мақомоти ваколатдори давлат ва ҷониби дигар ки бештар ба исломи сиёсӣ наздик ҳастанд метавонистанд ибрози ақида кунанд, даъват нашуданд. назару арзёбиҳо дар робита ба ҷаласаи ҳуқуқи башар ки то 21 сентябр давом мекунад мухталиф ва зиёд ҳам ҳаст. тафсилотро дар ин замина метавонед дар вебсайти мо cw.ozodi.org пайдо кунед. аммо ман рӯ меорам ба мавзӯъҳои дигар. ширкати Somon Air соҳиби ҳавопаймои Embraer шуд. ин нави ҳавопаймоҳоро дар Бразилия истеҳсол мекунанд ва барои анҷоми парвоз дар хатсайрҳои дохилӣ мусоид будааст. то ба ҳол дар Тоҷикистон барои хатсайрҳои дохилӣ аз ҳавопаймои нави Andu истифода мешавад ки барои мусофирон чандон писанд нест. Бароди Юсуфӣ дар ин бора тафсилот медиҳад. ширкати бразилии тавлиди тайёраҳои Embraer ҳавопаймои нави сохти Embraer E190E2 худро дар Тоҷикистон муаррифӣ кард. ин тайёраи начандон ба қавли мутахассисон камхарҷ аст. ин тайёраи сатҳи минтақавӣ аст. тайёраҳои сатҳи миёнамагистралӣ ин Airbus ва Boeing аст ки то 5000 километр парвоз мекунанд. тайёрае ки мо имрӯз муаррифӣ кардем то 3 соат ва дар баландии то 12500 метр парвоз мекунад. муаррифии тайёраи Embraer E190E2 бо анҷоми як парвози озмоишии 45 дақиқаӣ дар минтақаи кӯҳистонии шарқи Тоҷикистон аз душанбе то қуллаи Исмоили Сомонӣ сурат гирифт. аз лиҳози ғунҷоиш ин ширкат нисбатан то 100 ҷо ва аз он зиёд аст ки борнокунии ин намуди ҳавопаймо осонтар аст ва истифода бурдани ин ҳавопаймоҳо дар хатсайрҳои на он қадар дур то 3 соат имконияти муфид фароҳам меорад. масофаи роҳ ба минтақаҳои кӯҳистонии Тоҷикистон чандон тӯлонӣ нест. ба сабаби шароити иқлимии фасли сарди кӯҳистон ҳаракат дар ин ҷодаҳо мушкил мешавад. агар ки бо роҳи ҳавоӣ ба ноҳияҳои кӯҳистон ва роҳхатҳо кушода шавад, мушкили мардум осонтар мегардад. бештар дар вақти таъҷилӣ мардум ба вақти лозимӣ ба ҷои манзили худашон рафта мерасанд.
عدم تیاره‌های خرد کمخرج حالا سمت پروازهای داخلی را محدود کرده است. تیاره‌های بزرگ شرکت‌های سامان ایر و تاجیک ایر معمولاً به خوجند و خاروق پروازها انجام می‌دهند. زیرا تیاره‌های بزرگ این شرکت‌ها برای پروازهای کوتاه خرج خود را صاف کردن نمی‌توانند و اینچنین در پرواز به منطقه‌های کوهستانی تاجیکستان با مشکل روبرو خواهند شد. شما برنامه خبری رادیو زودی را تماشا دارید. من بعد منصبداران توجیک را برای پنهان کردن ثروت و دارایی‌هایشان از مقام برکنار میکنند. چنین امکانات را اصلاحات نو به قانونگذاری امکان پذیر ساخت. ولی حسابات کارمندان دولتی در اختیار مردم گذاشته نمی شود. هرچند به این هم بعضی ساکنان میدانند که کدام قصر و کوشک به کدام منصبدار و وزیر و رئیس مربوط است. همکاران ما از نستایش وریمه در این باره گزارش میده. کی در تاجیکستان زندگی راحت دارد؟ پاسخ این سوال را ساکنان کشور خیلی خوب می‌دانند. منصبداران و خدمتچیان دولتی و صاحبکارانی که با همین مقامداران در ارتباطند. این هم در حالی که رسما معاش منصبداران به حساب میانه از 150 تا 200 دلار را تشکیل می‌دهد. البته منصبداران، چون که دولت در دست آنهاست، کسی چگونه می‌خواهد می‌چرخاند. شاید صاحبکاران و مقامداران. ساختمان و معماری اینا کارخانه‌ای که ساختمانی هستند، دیگر کارخانه هستند و یا مثلا دیگر برای بیزنس قطعی هستند. وزارت کارهای داخلی خوبتر شد همه. تحلیلگران مستقل میگویند باید کیها دارایی‌های منصبداران را زیر نظارت می‌گرفتند. اکنون آنها باید درباره همه دارایی‌های منقول و غیر منقول، حساب‌های بانکی، کاغذهای قیمتناک و مبلغ‌های قرضیشان که بیشتر از 2,500 دلار را با پول محلی تشکیل می‌کند حسابات دهند. برای پیشنهاد معلومات بر دروغ به آنها برکناری از منصب تهدید می‌نماید. البته معلوم است با معاشی که کارخانه‌های دولتی دارند نه تنها ساختن قصر و خریدن ماشین‌های گران ارزش بلکه با چنین نرخ‌های بلند حتی یک ماه زندگی کرده نمی‌توانند. وقتی در نشست‌های خبری به آنها در این موضوع سوال می‌دهند، آنها میگویند خویش و تبار و فرزندان صاحب کار دارند، اما این گفته‌ها تفتیش را می‌خواهد. اصلاحات وارده مطابق طلبات فتف، سازمان بین‌المللی مبارزه با شستشوی مبلغ هاست. وکیلان پارلمان میگویند تغییرات مذکور باید شفافیت کار منصبداران را تأمین کند که درباره دارایی‌های خود و پیوندانشان حسابات پیشنهاد می‌کنند. همچنین ما هر سال به مقامات انداز اعلامیه را پیشنهاد میکنیم. حالا هر یک کارمند دولتی باید در مورد دارایی هایی که به او تعلق دارد معلومات بدهد. اگر آنها در نام پسر و یا دخترشان مال و ملک داشته باشند باید در این باره اشاره کنند. قانون آنهایی را که پیوندان نزدیک محسوب میشوند معین نموده است. اما معلومات درباره درآمدهای مقامداران به مردم عادی دست نارس میماند. به قول تحلیلگران اگر این اعلامیه ها از نظر جامعه شهروندی پنهان باشند، در گمان است که اصلاحات وضع را تغییر بدهد. تفتیشگران کیهایند؟ دادرس‌ها کیستند؟ باز همان مقامدار میسنجد که صاحب ماشینی گرانبها و قصر و کوشک است. برای او هم ضرور است که در پیش کسی دیگر حسابات پیشنهاد کند. حالا در میان منصبداران بلندپایه دولتی صرف مبلغ برای کارهای خیریوی مد شده است. آنها کودکستان، مکتب، باغ‌های فراغتی و راه می‌سازند. آنها این مبلغ‌ها را با معاش ثابتشان از کجا می‌گیرند؟ کسی نمی‌پرسد. باد و باران سخت و آبخیزی به همین زودی‌ها با چنین وضعیت ایالت کارولینای شمالی و جنوبی گرفتار خواهد شد. بیش از 10 میلیون نفر در روبروی طوفان خطرناک در آمریکا قرار گرفتند. همچنین در ایالت‌های ویرجینیا و مریلند و پایتخت دولت واشنگتن وضع فوق‌العاده اعلان شده است. با امید خبرهای خوب برنامه امروز را انجام میدیم. خبرگزاری‌های بیشتر در سامانه azadi.org، صفحه ویژه ما در شبکه‌های اجتماعی و آزادی ویدیو یوتیوب قابل دریافت است. فردا صبح بر وقت در نوید بامدادی افغانی‌های تاجیکستان و جهان را به شما میرسانیم. تشکر برای همراهی و تا فردا خدا نگهدار.